أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم زدني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. حمد و ثنای بیداوی ج رب عالمی، ج خالق کائنات، ج آفرینر گردون ربه. صلاة و سلام بیجمار لسر حبیب خدا حضرت محمد مصطفی، لسر مالبات هوال ریحوال و توای باورمندن کو هیجان خوناس و خداناسم به. گلی خواندوان و گهدارن هیجا، سلا و رحمت برکت دلووانیا خدا لسر و توان به. خدای دلووان و ده هر دو دنیای آندا کیف خوش و دلشاد بکه، روژن خوش دلین گش و روژن برومت پارا و توان بکه انشاءالله. که خدای تعالی حسبه که دبن ناو مدرسه کردی دا ام دست به خواندنا مولودا پیغمبر و وکرنا معناوی بکن انشاءالله. لبریا که ام درباز خواندن و وکرنا معنایی ببن، از دخوازم دربار خواندنا مولودا پیغمبر علیه الصلاة و السلام دا و در حق نویسکار مولود دا چند گوتنان بیجم باشه را درباز ببن. اف کتاب مولودنامه یا سیدای ملح حسین باتهیه و کتابک گلک هجایه، گلک پیروزه. لورا دخوادا دو تشتین گلک پیروز، گلک بنرخ و قیمت دگره، دو تشتین گلک مزن دگره. یکمین عشق و اوینتی و محبت و حسکرنا رسول خدا علیه الصلاة و السلام دخوادا دگیره و جیانوی اخلاقوی بمدد تهین کرن و بمدد زانین. بگمان عشق و اوینتیا رسول خدا و فهم کرن و ناس کرن جیانوی د اسلام دا جهکوین پر مزنه. دارا حس کرنا پیغمبر خدا علیه الصلاة و السلام پارچه یک ایمان آمه و حس کرنا رسول خدا علیه الصلاة و السلام حس کرنا خدای تعالی. یا دویمین دویجه و ادبیات زمان کردی دا جیرا جهکی پر بلند هیا. لورا بصد سالانه اف مولید به کردی ده خواندن و بیا چاوکانی بیا قاینا ده زمان کردی دا. بگومان پاراستن زمانان دا خازیا خدایه، یک نشان آیت خدایه و خدمت کی انسانی اسلامی و مروواهیه. خواندوان هیجا و برومت دربار خواندن مولودا پیغمبر علیه الصلاة و السلام دا گلک قیل و قال گلک گوتن هنک زیده چونه دبیجن خواندن مولودا پیغمبر علیه الصلاة و السلام حرامه و بدعه. زمان پیغمبر دا تنبیه ایدی دبته بدعه دوی نی خواندن حرامت بیشن اعوذ بالله. هنه کسان جی زیده تساهل کرنه حدیث موضوع آنین زمان در حق خواندن مولودا پیغمبر علیه الصلاة و السلام دا. یعنی حدیث این که اصل وانتنه آثار وانتنه آنین خواه پی خودان دلیل کرنه جبونا که مولودا پیغمبر علیه الصلاة و السلام بخوینن. امج هر دو قسم راجی دی بیجن
نوصایه. خدای حسبه که امی دنابرا هر دکاندا تف بگرن، امی ریا وسط بگیرن، خدا مجریا راست جریا وسط دور نکه و جدا نکه. و ام وید بیجن امجن بله راسته مولید خواندن دما رسول خدا دا تو نبیه علیه الصلاة والسلام بدعیه لی بدعکی حسنه تشتك و پشت پیغمبر علیه الصلاة والسلام در کتنه گر موافق روح قرآن به موافق جیان حضرت محمد مصطفى به موافق حقه به راستی به او تشت پیروز تینه قبول کرن و تشتین باشن چد بن بلا ببن. مولود جی جوان قسمانه چما لورا مولود سبب گلک تشتین باشن. یکمین ده مولود دا عشق و اوینتی و محبت رسول خدا هیا. دویمین سبب کو کسین بشدار مولود دبن به هورا صلواتان سر حضرت پیغمبر علیه الصلاة والسلام ددن صلاة والسلام دخوینن و دبیجن افجی داخازیا خدایا کو خدا دبجه یا ایها الذین آمنوا صلوا علیه و سلموا تسلیما. مولود فرصته کی زیرینه جبونا زانه و عالمین کو ده مولود دا جه گرتنه دکارن راستیا جیان رسول خدا جوی جواک را ببیجن و راستیا اسلام جوان را وکن و وانا آگاهدار بکن جبونا خوش خرابیان جنپاکیان جتشتین خراب دور بکن دکارن نصیحتان لوان بکن. البته وسیله جبونا گوتنین بان راستیان. مولد خواندن بته سبب برهبونا انسانان کنبونا وان با هف و هف دبینن هف دو زیارت دکن و حس کرنه حضرت پیغمبر علیه الصلاة والسلام ده دلان دا جهد گره جبونا وی اوینتی کو کومه ببن تشتکی گلک بیروزه و دبنه وان فایده یاندا که مولود بده سبب وان تشتین خیره وان تشتین باش ام به اوای که راحت به تردد به شبهت کارم ببیجن جبونا وان سببان وان فایده یان مولود جی بیروزه مولود جی تشتکی به نرخ خواندن های نکو روژا دایک بونا رسول خدا تنه چی وقتی جی بوان اوایان بوی نیت بخواندن خیراوی پره و تشتکی پیروزه لی روژا که رسول خدا تشریف دنیای گریه او روژا کی تایبته جبونا شکری وی نعمتی که بخواندن خیراوی جداتره و بچاوه کی دنه دوی لی بی نیراندن لورا حضرت پیغمبر علیه الصلاة والسلام هنک روژ تایبت هبونه رسول خدا جی وان روژان مزن گرتیه قیمت دایه وان دوی امجی بوی چاوه تماشی وان روژان بکن جی رسول خدا علیه الصلاة والسلام تی پرسین تبیجنه یا رسول الله سنت بونا روژیا دوشنبه چما سنته که ام روژا دوشنبه روژی بگیرن دربار وی روژی گرتنی دا جیت پرسین رسول خدا علیه الصلاة والسلام وی برسویده ده بجه فیه ولدتو و فیه انزل علیه توی روژی دا از هاتمه دنیای از بومه و توی روژی دا وحیج من را هاتیه یعنی به اوای که اشکره رسول خدا علیه الصلاة والسلام وی روژا دوشنبه جبونا کتی دا هاتیه دنیای و توی روژه دا وحی برجیر بویه وی مزن کریه قیمت کی تایبت دایه عالمان جی گوتنه عالمین کو متقینن
ریکی و ها دیتنه و راستی جی کو اوه جبونا شکری وی نعمته دوی ام گلک تشتاند کارم بکن جبونا شکری وی نعمته بخواندنا مولودا پیغمبر علیه صلات و سلام دبه به روژی گرتنه دبه به کیف خوش کرنا فقیر و بلنگاز و مظلومان دبه به بحث کرنا اخلاق و سیر رسول خدا دبه به صلوات داینا سر حضرت پیغمبر علیه صلات و سلام دبه مولود جی کووان تشتاند خدا دگره او جید که بنوی قسمه دا و تشتکی پیروزه تشتکی قنجه تشتکی خیره هر تمی هر روزی وره خواندن پوان نیتان هیجایه یعنی شخصی که هیجا به که خوناس و خدا ناس به دوسته که خدا به قنجی و هر روزی بیت ذکر کرن بیت گوتن هیجایه گلو حضرت پیغمبر علیه صلات و سلام قنجیوی به حد و به حسابن نکوج مسلمان تنه راج تبای عالم را و ما ارسلناک الا رحمتا للعالمین که خود تعالی فرماده که رسول خداش تبای عالم را رحمت بویا دی جبوناوی گلی باورمندان بلا قد شبه و تنبه که خواندنا مولودا پیغمبر علیه صلات و سلام بوی نیته بوان فایدان ملحظه کرنا بوان فایدان بخواندن ام هیویدارن جو خدا که خدا ده خیر و مکافات که مزن بدته وان کسی که بونه سبب خواندنا مولودا پیغمبر علیه صلات و سلام یک جی دما رسول خدا علیه صلات و سلام دچه مدینه منوره دنیرک و یهودی روژی دیگرن روژ عاشورائه جوان ده پرسه ده بیجه هون چما روژی دیگرن ده بیجن خدای تعالی پیغمبر ما حضرت موسی ده عاشورای دا ظلم وان ظالمان خلاص کرد ظلم دجمن انوی خلاص کرد دجمن انوی فرعون و لشکر انوی جی دناوا بحره دا خانقاند شبونا شکری وی نعمته ام ایرو روژی دیگرن رسول خدا علیه صلات و سلام جوراد بیجه از جوا حق ترم که از روژی بگیرم یعنی ام لی بنیرن ها رسول خدا لوی درسه که پر مزن دایمه یعنی هنک روژین تایبت هنن خصوصی هنن که خدا وان نعمتان لسر معرف کریه دوی معرف جی شکر وان نعمتان بکه بگمان تشریف کردن رسول خدا دنیای نعمت کی پرمزنه ام جی بنیتا پیکانینا شکر خدا ام دکارن روژی جی بگیرن ام دکارن مولود جی بخوینن ام دکارن دست فقیر و بلنگاز و مظلومان بگیرن ام دکارن بحثا جیان و اخلاق رسول خدا بدن بکن و ام دکارن صلواتان سر حضرت پیغمبر علیه صلات و سلام ببیجن و گلک فایده وینه دنیجی هنن ایجاب ناکه که ام توان بین نه زمان بس بلا نیتا مرد افتشتین پیروز بن و ام جوان کو حدیث موضوع دی نه زمان دی بیجن رسول خدا ده حق مولود خواندن دا و ها گوتیه ام دی بیجن بلکه نیتا و نخراب به نیتا و تشویق کرنا خواندن مولوده به لی احتیاجی اسلامه به حدیث موضوع تنه حدیث که اصل وان تنه لورا اسلام لسر راستی هاتی آوا کرن لسر دراوان نه هاتی آوا کرن لورا شخواه خواندن مولودی دما پیغمبر داتو نبیه او حدیث که پیغمبر گوتیه مولودی بخوینن او حدیث موضوعا اصل وان تنه دوی هون بزن بن که گناه کی مزنه تشتی که پیغمبر نگوته به مرد لسر افترا بکه رسول خدا علیه صلات و سلام دو بیجه من کذب علی متعمدا
فلیتبوه مقعده من النار. کسا به قصدی لسر مدروان بکه بلا جه خود جهنمی دا آماده بکه. و هم بیشن بلکه هون به نیت که خراب نابیشن، آن به قصدی نابیشن، لی دوی هون بی بزان بن. دما رسول خدا دا خواندنا مولود تنبیه، پاشی را مولود درکتیه، لی اوی کمه جور دا آنی زمان دوی هون پیوی چاوی لمولود خواندنا مولوده بنیرن پیوی اوی نیزکاتی نشان بدن. احتیاجه وان حدیثین که اصل وان تنیه هم بیشن ناکه. و دوی مرف راستیان قبول بکه. مروفین اهل وجدان، اهل ایمان، دوی حقیقتا راستیان قبول بکن. چندان خوشی وان نچجی. دوی بچه که نچجی دهای دوی قبول بکن. دو مولود دا گلک خرافه هنن. گلک تشتین که اصل وان آستار وان تنیه هنه. مثلا میناکه که از ببیجم در مکه مشهور بو افگوتنه عبدالله زاوایه بو که آمینه حسرتو کربه همی برباد کره ویشوه سادجن تمامی جیمرن کد بیشه. یعنی دماکو مکه دا مشهور بی که عبدالله زاوایه حضرت آمینه بو که ویشوه سادجن مرن. یعنی اف تنه گلی مسلمانان تشتی خواه تنه اجا گر بگوتن چما سیدای مل حسین باطئی آنیه ذکر کریه ام ده حقی وی داجید سانجی حسن زند کن ام بیشن بلکه همه ایوسا سع کریه لی کلی نکریه پیو اوی نویسانده لی پشتی که حقیقت اشکره بون خات نزانین دوی مرف قبول بکه ایجابا که مرف لسروان خرافان بسکنه آن اصرار بکه لسروان ناکه جبون اوی قاس گلی باورمند این هجا جمولود قسم که موافق روح اسلامه موافق جیان رسول خدایه علیه الصلاة والسلام میوی قسم تنه بجارتیه اموی دخوینن و معنی دکن. او یشقا 4 فصله. یک فصل حمد به حد خدای عالمینه و شقا فصل اول اوه و بحثا خدا و مزنایاوی و صفات نوید که علاقوی به رسول خدا پسنداینا رسول خدا تنه علاقوی به خدا وگیره داییه اوجیش فهمون دزانن بلند بونا جهی. یه فصل دویمین برتوبا دایه اوجی درباره صلوات دایینا سر حضرت پیغمبر علیه الصلاة والسلام که همی راستن گوچقا خیرن. یه سیمین کیف خوشبونا توای مخلوقاتان جن و انسانان و مخلوقات دنه به تشریف بونا رسول خدا یا دنیای کیف خوشبونا وان دایه حقیقی دایه که اوجی مرحبایه که پر نافداره. یه 4مین جی پس نو مدح رسول خدا تیدا کرن به زمانه که پر کیر به ویجهی و ادبی که اوجی احمدایه و داوی داشتی دعا یکی گشتی جی توای باورمندان را دکرن. خدای تعالی عشق و اوینتیا پیغمبر خواه دل مدا نقش بکه مجری حق جری راست جدا نکه انشاءالله. یلی خواندوان هجا نویسکار مولود ناوی مل حسینه جگوند باته یا کوگردای جولمیرگه هکاریه مل حسینی باتی سالا ولادت دایک بون او وفات ویدا آگاهی کی زلال تنه لی پرانه یا دیروزانان تاریخچیان گوتنه دنابرا 1400 و 1500 زاینی دا میلادی دا ولادت و وفات وی چی بویه و مولود جی 200 سال دا هاتیه نویساندن. خدای تعالی رحمه خالی بکه و گوراوی قبراوی بگرینه باغک جباغ جنت هزار رحمت لسره ببارینه انشاءالله. امی درباز خواندنا مولود پیغمبر علیه الصلاة والسلام ببین لی دست بکی دا امی آیت پیروز بخویرن معنی بکن باشیرا درباز مولود ببین.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بشبهه و بگمان خدا و ملیاکت نوی فرشته نوی لسر پیغمبر علیه الصلاة والسلام صلواتان ددن. گلی باورمندان هونجی سر صلواتان بدن و سلام بکن. معنا صلوات داینا خدا یعنی خدا لبال ملیاکتان پسن رسول خدا داده وی مازن دیگه. معنا صلوات داینا ملیاکتان ملیاکت جبونا رسول خدا استغفارت خوازن. بلش پیغمبران گناه چی نبویه لی شمتاندن چی بویه جبوناوی لی استغفار جی خدا خوازن جبونا پیغمبر علیه الصلاة والسلام. معنا صلوات داینا مؤمنان باورمندان اوه یعنی خواستنا دعا و رحمته. لورا لبال خدا درجه بداوینن. چقدر درجه کی مرتبه کی بلندر هبه یکی جوی بلندر هیه. شبون اوی چقاسی ام صلوات بدن چقا ام جرا دعا بکن درجه او قاس بلندر دبه. حمد به حد بو خدای عالمین او خدای دایم دین مبین. حمد به حد یعنی پسن به داوی بو خدای عالمین جبونا خدای عالم رابه. اوی که عالم خلقان دیه آفران دیه تربیه کریه رزق وان ده جبونا وی به. او خدای دایمه دین مبین او خدای که دین اسلام دین حق دایمه مبین یعنی که حق بونا وی اشکره آن حق و نحقیه جهت قطینه. همش خدا را بل سر داینا وی نعمته. امکرین امتا خیر البشر همش خدا را به خدا مگرانده امتا قنشترین مروان که حضرت محمد مصطفی تابعی وی مقتدای نامور و مگرانده خستیه تابعی وی او حضرت محمد کو مقتدای یعنی کو پیشنگ انجی و ریبر امام شتوای عالم را که مخصیه تابعی وی نامور و نافدار و مشهوره. او خدای مالک ملک عظیم دایم میراث قرآن کریم. او خدای مالک ملک عظیم او خدای که خواه ملک مزنه یعنی تشتی که ارد و آسیمان دا هیه و ارد و آسیمان بخواه و چقه تشت هنه خواهیوان تب خدایه. دایمه میراث قرآن کریم خدا میراتی قرآن پیروز دایمه یعنی چوان دایمه گلی باورمندان جبونا و که جیان دته و خوشکرنا هر دو دنیای و دو قرآن پیروز دایه بخوینن فهم بکن در باز جیان آخوا بکن. خدا میراثه که وصا دایمه معنا میراث اوه. دین مکر کاملو نعمت تمام دین مکر کاملو نعمت تمام یعنی دام احمد و دار السلام. دین مکر کامل همش خدا را با که دین ما کامل کریه و نعمت خواجی لسر ما تمام کریه تو که ماسی نهشتیه وده که یعنی چون دین خواه کامل کریه نعمت خواه تمام کریه یعنی دام احمد و دار السلام یعنی حضرت محمد دایمه دار السلام کناو طبقه کی جنته که هم لایق رحموی بن
دی خدا ما بشین تلوی. او خدای بی نظیر و ذوالجلال، بی مثال و بی هوال و بی زوال. من بیر کرد از بیشم احمد جی ناوه که حضرت محمد مصطفی علیه الصلاة والسلام لارا چار ناوینی مشهور هی احمد محمد محمود مصطفی جلا کو گوتیه یعنی دام احمد یعنی حضرت پیغمبر دایمه لارا اوی بجیان خواه راستی اسلام بما دایه هین کرن براستی جیان خواه شبوناوی دین ما بوی کامل بویه. او خدای بی نظیر و ذوالجلال، او خدای کو بی نظیره یعنی ایوکاوی تنه ذوالجلال خوی مصنوعیه، خوی جلالته، خوی عظمته، بی مثال و بی هوال و بی زوال. بی مثال بی میناکه یکی وکی خداهای که نعوذ بالله. بی هوال هوال یتونه، بی زوال زوال یتونه. هر هبیه دی هر هبه، او خالق او آفرینر جی ازل بگیره حتی ابده. رازقی به دست و پا و مار و مار، عالم سر را نگوتی در صدور. رازقی به دست و پا و مار و مار یعنی خدا رازقه، اوی رزقی توای مخلوقان ده، اوی کو به دست و به پینه. مار و مار رازقی مار و میریانه. عالم سر را نگوتی در صدور، خدا زانای او سر کو نگوتینه یعنی کو دلان دانه. کو خدا بجه اینه علیم بذات الصدور، تشتی کو دلان دا جه گرتنه خفن خدا وان سران دزانه وان خفان دزانه. کاری ساز بنده او سلطان جان، رحیم و رحمان لطیف و مهربان. کاری ساز بنده او، کاری ساز یعنی اوی عمل عبد خواه چید که بنده عبده اوی کو ایشو کار عبد خواه لحفتینه چیده که اوه بلی عبد سببه لأصل اوی لحفتینه خدایه. سلطان جان خدا پادشاه روحیه یعنی روح دستی وی دایه به امر و فرمانویه. چه وقت بخوازه دکاره روح ما بستینه، روح داین و روح ستاندن به امر و فرمانویه. راحم و رحمان لطیف و مهربان اف جناف خدانن. راحم یعنی مرحمت وی پره مرحمت کاره، رحمان دلووانه، لطیف خوی لطف و شفقته، مهربان او جی بمعنى یعنی محب جیتیتن یعنی عبد خوان قنج باش حزد که و رحمه لوانات که. آسمان بی ستون وی کر بدید، صورت با خال و خط وی آفرید. آسمان بی ستون وی کر بدید، آسمان بی ستون که خدا قرآن پیروز امرد که بجه خلق السماوات بغیر عمد ترونها. خدا به ستون آسمانان آفراندیه. شوی آیت ها پیروز گرتیه. خدا آسمانان به ستون چی کریه؟ کربدید یعنی اشکره کریه، آنیه هوله آنیه میدانه. ام بچاوی خود بینن که توستین بر آسمانان هیه اف نشانه که خدا چخاص به هیزه به قوته به قدرته. خانیه که هری بچو گلی باورمندان به دیرک به قولون به ستون سر پیان نامینه. اما آسمان هنده مزن دیگل مزنایا خواه به ستون سکنیا دوی ام سری بفکرن ملحظه بکنن. صورتی با خال و خط وی آفرید. صورت شکل با یعنی دیگل خال و خطی خدای آفرید خلقاندیه یعنی در باز شکل انسانه و که انسان خاص شکلی که غریب به جهاز خارقه هاتیه خملاندن و چکرن.
لقد خلقنا الانسان فی احسن تقویم. سوره تینده که خدا فرمانده که یعنی ما انسان شکل هری رنده خوشک دا آفرانده چکریه. صورت با خال، صورت شکل دیگل خاله، خال او شانه که رشک و ترکید بجنه بند کردی خال جیده گوتن. شکل دیگل وی خاله خط او می زراف لسر رویه که هشین دبن دیگل خال و خطه هنک معنی یونی دنی جانه لی مناسب او معنی هاتیه دیتن. یعنی خدا شکل انسان دیگل خال و خطه چیکریه آفراندیه. هیوی دارن امجت شاه کریم اهدنا یا رب صراط المستقیم. هیوی دارن امجت شاه کریم یا پادشاه قنج یا خدا امجت هیوی دارن ام هیویا چه دکن اهدنا یا رب صراط المستقیم یا خدا تم هدایت ریا راست بکی تم ریا راست جعدا راست در نخینی و جدا نکی یا ربی و نشانه مبدی. نجم سوجو خطاتي نستم لجت احسان غفران كرم. لورا يعني لورا جما سوجو خطات يعني جما سوج گناهن بقصدي خطا گناهن بقصدين چه دبن يعني تين حاصل دبن و ستم جما ستم چه دبن يعني نحقي نقنجي نباشي جما درد كذن يا ربي ليه جتا احسان غفران و کرم چه دبن جما اف درد كذن جما اف حاصل دبن ليه يا ربي جتا جي احسان قنجي كرن بغشاندنا گناهان و کرم اشته چه دبن یا ربی تو به احسان و غفران و کرم آخه بکی پی من را معامله بکی ها پی اوی هیوی زارید کش خدایانی ها. یا رب ایمان دخازن امدام جیر آلا یا محمد والسلام. یا رب ام هر تمی هر دائما هر گاو هر دم ایمان دخوازن تو ایمان جمع جدا نکی لارا ایمان وسیله کیف خوشیه هر دو دنیایانه یا ربی تو مش ایمان نکی نعمت هری مزنوه و ام بیجی دخوازن یا ربی جیر آلا یا محمد. آلا دو کردی دا بایراقا یعنی ام بیجی دخوازن یا ربی تو ما دبنه روجا محشره دبنه بایراق حضرت محمد علیه الصلاة والسلام دا بدهی داچکاندن بدهی سکناندن ام دبنه بایراق وی دابن ام جریاوی در نکدن و سلام سر حضرت محمد مصطفی به خود تعالی ما توانجی جوان کسان بگرینه که ایمان هر تمی پوان رایه جوان ناقته و روجا محشره جی روجا ترسیک و ترسا هری مثلا او روجه ما بيخته بني بايراق حضرت محمد مصطفى عليه الصلاة والسلام. گرد ویتن هون جناری بالنجات بعشق و شوقك هم ببيجن الصلاة. گر ود وی هونج آگره ببن خلاص بالدل و جان بعشق و اوین صلاة ببيجن. صلاة الله سلام الله عليك يا رسول الله. صلاة الله سلام الله عليك يا حبيب الله. صلاة الله سلام الله عليك يا نبي الله. بيجن صلاة السلام لسرتبه يا رسول خدا. صلاة السلام لسرتبه يا حبيب خدا. صلاة السلام لسرتبه يا نبي خدا.